أنونيموس هي مجموعة دولية من الناشطين اللي ما تخضعش لحتى تسلسل هرمي واضح. Tout le monde peut faire partie d'Anonymous. Anonymous ينجم يكون تاكسيست، ينجم يكون étudiant، ينجم يكون بطال، ينجم يكون قهواجي، ينجم يكون واحد عمره 17، واحد عمره 30. Donc tout le monde est ouvert à Anonymous et Anonymous est ouvert à tout le monde. On est le peuple, mais sur le plan virtuel. أهداف أنونيموس المعنى هي الدفاع على حرية التعبير وسهولة الوصول للمعلومات بأي طريقة كانت، حتى لو كان الشيء هذا بخرق القانون. On n'est pas des pirates معناها sans but. On n'est pas de pirates pour un profit personnel. On est plutôt des activistes pour un but précis, c'est la liberté de l'expression en Tunisie. أنونيموس تنبذ العنف وتدعم الاحتجاجات السلمية بأساليبها الخاصة اللي ساعات تظهر عدوانية، حتى حد ما يعرفوا ما قداش، أما يقولوا اللي هما متواجدين بالآلاف في العالم الكل. الشيء اللي يميزهم هو أنهم يلبسوا ماسك ماخذينه من بوند ديسيني اسمها في فور فانديتا، اللي البطل نتاعها يناضل باش يحرر شعبه من الحكم الاستبدادي. Parmi les règles d'or des Anonymous, c'est rester Anonymous. C'est le concept de ce masque. نجم نتعدى بحذاك تبدا انت Anonymous وانا Anonymous وما نعرفش. Pourtant sur le serveur de chat نتقابلوا نحكيوا on organise des opérations, on parle de ci, de ça et voilà. السلاح نتاعهم اسمه ليوك، يقنبلوا به على سيت انترنت ويبلوكيوهم. بالبروغراماسيون هذه نجم انونيموس تخبي لي سيت فيزي. راس مالك هو زادك المعرفي في دومين الانفورماتيك، في دومين التكنولوجيات. التنسيق يصير اترافير دي سيرفور نتلقاو فيهم لي انونيموس بور تشاتي، اون نيغوسي لي زيتا اي بوي نتلموا على راي معين. On lance l'opération. Ça n'empêche qu'il y a des Anonymous qui font des opérations à titre personnel. Donc ça existe. Mais tant qu'ils portent l'idée et le concept d'Anonymous, on est tous pour un et voilà. ساندت انونيموس الثورات العربية بالبيراتاج متاع لي سيت متاع الحكومات باش ينصروا الثوار. شدوا منهم برشا وحطوهم في الحبس، لكن نشاطاتهم ما تأثرتش. من جملتهم أنونيموس تونس اللي عاونت على طريقتها بإسقاط نظام بن علي، وكملت اليوم بدعمها لحقوق التونسيين وحرياتهم بهجماتها الظاهرية على حكومة ما بعد الثورة. أكيد ديما فما مشاكل. والدولة دولة بن علي أول ما هبط الشعب باش عمل الثورة قال راهو هذوما عباد تسرق وتخرب وتحرق وتفك في السلاح نتاع البوليسية وتقتل في البوليسية، ورد الشعب كامل ردوا ce sont des terroristes ومجرمين. Donc si on parle de l'État dans ce concept, ils vont toujours nous classifier autant que des malfaisants. Pourtant le gouvernement الحالي était parmi les premiers معناه اللي هلونا وقالوا فوالا انونيموس نتاع انونيموس التحرك العالمي هذايا فهمتني لا تكي بن علي. توا انونيموس ولاو يختصروا في التعريف نتاعنا على شويه قراصنه. شوف انونيموس تعمل كل شيء إلا السياسة. دونك اون في تو سوف لا بوليتيك. في غياب المرجعية القيادية لهالمجموعة كيفاش باش يتحاسبوا على التجاوزات نتاعهم؟ التجاوزات ديما موجودة. Mais on agit contre aussi. On est pour un seul but. Comme je l'avais dit, on est pour la liberté et pas contre la censure. ماناش نشجعوا في القرصنة العشوائية ولا la censure معناها aléatoire comme ça. Parce que voilà, cette page elle contient 100 000 fans, on l'attaque. Non. Ou bien ce site il a tel 200 000 utilisateurs, on l'attaque. C'est pas ça. Riposte متاعنا certes elle est un peu agressive parfois. On combat le feu par le feu. العباد اللي تعدي في ميساج متاع كره وتعدي في ميساج متاع حقد وتعدي في ميساج متاع تفريق ما بين العباد. On les attaque. أنونيموس هو فيلق مجهول لا يغفر ولا ينسى. On est des militants, on va combattre, on a combattu et on combattra. Le peuple ne devrait pas avoir peur de son gouvernement. C'est le gouvernement qui devrait avoir peur du peuple. Le message il est clair.